چار سنگتی ہن، ٻہوں پراݨی ڳالھ اے۔ ہک درکھاݨ دا کم کریندا ہووے، ہک درزی دا، ہک سنارے دا، چوتھا فقیر ہووے شودا۔ ہک ٻئے کنوں ہک پل دور وی نہ تھیون، ݙینہہ رات کٹھے رہ ونڄن۔ ہک ݙینہہ صلاح پئے کرن، یار ساݙے شہر اچ بے روزگاری تھی ڳئی اے، ڄلوں کہیں ٻئے شہر دے وچ کاروبار ڄل کروں۔ ساریاں دی صلاح بݨ ڳئی اے، سفر جاری۔ ہکلینے پندھ کریندیں اڳوں ہک جنگل آ ڳئے۔ سوچے نے گھاٹا جنگل اے، رات تھیوݨ آلی اے، سئے بلئیں ہوندین جنگل وچ۔ ہݨ سفر نسے کریندے، اڄ دی رات اتھئیں گزریندوں، سویرے اللہ دا ݙینہہ تھیسے، ولا سفر کوں چھک رکھیسوں۔ ٻہہ ڳن ہک جاہ تے، فقیر آہدا پئے، جنگل دے وچ سارے نندر کٹھے نہ کروں، وارو واری ہک ٻئے تے پہرا ݙیوں، اڳوں اللہ کوں پارتاں۔ فقیر آکھے درکھاݨ کوں، پہلا پہر توں جاڳ، باقی اساں وارو واری جاڳسوں۔ درکھاݨ آکھے ٹھیک اے۔ باقی سم ڳن، درکھاݨ جاڳدا ٻیٹھے۔ درکھاݨ سوچے، جاڳدا تاں اونویں ٻیٹھاں، کیوں نہ اپݨا کوئی کم کراں ٻیٹھا۔ نال